100 مٿي ڏيندم. ڇڏيس بابا توکي وٺڻو ئي ڪونهي ڪو. اڇا مون کي اهو ٻڌايو توهان نمبر ڪهڙو هلائيندا هو؟ ابي مزا آئيگا نا شبيري ڇا تنهنجي لئه آ اهڙا ٽڪ ٽاڪ ٺاهي اپلوڊ ڪندم ته منٽ ۾ وائرل ٿي ويندم. ڪپڙو وٺو ڪپڙو وٺو. اڄ پٺاڻ اچي ويو آ هن کان ڪپڙا وٺندم ئي وٺندم هن کي نه اڄ ڇڏيندم هل شبيري. جان نماز وٺو اڄ لالو شربت خان اچي وئي ڪپڙو وٺو مال مال وٺو سيفون وٺو ليڊيز جو ڪپڙو وٺو 12 مهينا جي اوڌر تي ڪپڙو وٺو جان نماز وٺو اڄ رحيم يار خان ۾ لالو آئي آ يار خدا ڪري يار ڪو سٺو ڪپڙو وٺي. لالا او لالا او لالا. او اچانس ٿي اچانس ٿي مائي اچانس ٿي. هيڏي ته اچ. آئي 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 آئي. آئي مائي آئي آئي السلام عليڪم. وعليڪم السلام. ڇا کپيس؟ ڪپڙا ڏيکار لالا. ها ويس هيٺ ويس. ڪپڙا سبيل ني جا اڻ سبيل ني؟ سبيل به آهن اڻ سبيل به آهن توکي ڪهڙو کپي؟ سبيل ڏيکار. سبيل ڏيکاريانس ٿي. جان نماز به اٿس. ها ڪپڙا ڏيکار. بسم الله ڪري ڏيکاريانس ٿي. وٺڻ وارو آهي؟ ڇو؟ وٺڻ جي لاء توکي سڏ ڪيو آهي نه، هيئن ڏسڻ لاء ته ڪونه سڏ ڪيو آهي. پوء وڙهين ڇو ٿي ڦاڙن ڦٽي؟ مان وڙهان ٿي، پاڻ ڇتو لڳو پيو آهيان. گرمي ڇتو ڪري ڇڏيو اٿس. کپڙو اهڙو آندو آهيانس، دل خوش ٿي ويندس. هيڏي ڏسيس، هي سيفون جو کپڙو اٿس، ٺهيل سلائي ٿيل جوڙو اٿس، ڏسيس. اڙي لالا اهو ته ماشاءالله ڀلو آ وڳو. تنهنجي رنگ تي کلي بيهندو مائي. ها. باقاعده سهڻو لڳندس. ٻيو ڏسيس هي. اهو نه اهو چولو ڏيکار هن جو. هي ڏسيس. اها هي. هي ڊزائين ٿي اٿس ڏاڍو سٺو اٿس چيڪ ڪريس. هيڏي ڏسيس. لالا گهڻي جو آ وڳو؟ هون ته مان 5000 ۾ هلايان ٿي پر تو جي سر کان 4000 وٺندس. صحيح صحيح ٻڌاء لالا هرو ڀرو ائين نه ڪر. مالائيء جو شلوار اٿس مائي. نه اهو تنهنجي ڳالهه صحيح آهي اهو ڪارو وڳو ڏي. ڪارو وڳو پائيندي ڏاڍو سهڻو لڳندي. آء مان صدقو وڃانس. هاڻي گهڻي جو ڏيندين ها؟ هاڻي تنهنجي سر سان ڪهڙا ليکا ڪندي. تون بس 4000 ڏيس. نه لالا مهانگو آهي الائي رک. اڙي ٽشو جو سلوار ٿس هيڙو نه بابا مهانگو آ. تون ڏسيس ته سهي ڏسيس. ڏٺو آ مان. هيڙي ڏسيس ڪيڏو سٺو ٿس. ڏٺو آ مان هن جي لاء ته چوان ٿي. تون گهڻو ڏيندي؟ مان ڏيندم هن جو توکي 2000. او مڙ ڇو پاڳل ڪري ٿي صبح جو ٽائيم آ تون ائين ڪريس 3500 ڏيس. نه بابا 2000 ڏيندم هن ڪو هڪ روپيو نه وڌ ڏيندم نه گهٽ ڏيندم ڏيندين ها ته تنهنجي مرضي آ جيڪر نه ڏين ته پوء به تنهنجي مرضي آ. ڇڱو ڇا ياد ڪيندي ڏيانس. رک تي وٺندم. رک تي وٺندين؟ ها. پوء رک تي 12 مهينا جي اوڌر يا 6 مهينا جي اوڌر؟ 12 مهينا. او مڙ 12 مهينا جي اوڌر تي اهو به 3500 روپيو پوء ته تون 6000 روپيو ڏيس نه. 3.5 نه 2000 چيو مان. مڙ 2000 سال جي اوڌر تي. ها. چريء مغز خراب ٿيو اٿس. ڪجهه وڌيس. نه ڇا وڌايا 100 مٿي ڏيندم. ڇڏيس بابا توکي وٺڻو ئي ڪونهي ڪو. اڇا مون کي اهو ٻڌايو توهان نمبر ڪهڙو هلائيندا هو؟ ڇا جو نمبر؟ نمبر سم جو. او مڙا اهو مان جيس جو هلائيندي آهيان. اڙي جيس جو نمبر هلائڻ وارو ماڻهو ته بي وفا هوندو آ. او مڙا توکي ڪيئن چيو آ جيس وارو بي وفا هوندو آ؟ تون ڪهڙو هلائيندي آن؟ مان ته يو فون هلائيندي آن. يو فون؟ تم هي تو هو. يو فون تم هي تو. ها. ڪير مان؟ نه نه مان پاڻ هلائيندي آن. اڇا تون هلائيندي آن. او مڙا يو فون جو نمبر منهنجو چاچي هلائيندو آ. منهنجو سوٽ هلائيندو آ. اهو به پاڻ ۾ ڀت ڀت سان مليل اٿن اهو به چوندا آهن. تم هي تو هو تم هي تو هو. ها. پوء ڳالهه ٻڌيس تون مون کي لائين ٿو ڏينس ڇا؟ شڪل ڏٺي ٿي پنهنجي لائين ٿو ڏي. پوء تون مون کان نمبر ڇو ٿو وٺين؟ مان ته ائين نمبر گهريم توکي بيعزتو ڪرڻ لاء. او ڦاڙن ڦٽي مون کي بيعزتو ڇو ڪندو؟ ڌوڙ پوئي پنهنجي مردن جو ڀاء ڪنهن تي ته ڪڍڻي آهي نه. اهو به مون مان ڪڍندو ڀاء. ها. توبه ڪريس توبه ڪريس مڙا تون به کپڙو وٿو. وڏي بلا هئي بابا الائي ڪهڙي قسم جو مائي هئي. پاڙن ڦٽي پنهنجي مردن سان پڄي ڪونه ٿي سگهي وري اسان جي گيچي ۾ ٿي پئي. ڪپڙو وٺندي يا نه وٺندي؟ نه. او هيڏي. ڇا هئا؟ ڪجهه ٺهي پئيس ته ڪپڙو ڏيانس. مان ته چيو هاڻي ڏيڻ جو موڊ اٿو ته ڏيو نه ته توهان مان ته ڏيڻ آيو آهيان تون وٺيس ني. ڏيو. گهڻو ڏيندي؟ 2000 سال کان پوء. هو مڙ سال کان پوء به تون 2000 روپيا ڏي هن کان مفت ۾ ڇو نه ڏيانس؟ ڏيندين؟ بلڪل ڏيندس. تو جهڙا سهڻا ماڻهو مون کان کلي کلي ڪري کپڙو وٺن. هي ته هڪڙو جوڙو آ، هي ٻئي جوڙا کڻيس. هاء سچ ۾ کڻي وڃان؟ بلڪل کڻي وڃيس. کڻي وڃان؟ کڻي وڃيس. هلو وڃائيندي. واڙي او لالا شربت خان لڳي تو چوڪرو ٺهي وئي. او مڙا کو پاڻي باڻي ته پياريس لالي شربت خان کي. او مڙا ڪاڏي وئي. او ڇوڪرو او ڇوڪري. پاڙن ڦٽي ٻئي جوڙا کڻي هلي وئي سمجهه ۾ ڳالهه نٿو اچي. اڙي لالا اڙي تنهنجا نصيب لالا. خبر ڪون ٿو پئي الائي ڦري وئي الائي ٺڳي وئي الائي چريو ڪري وئي. لڳي ٿو ننڊ اچي وئي اٿس. وري سڀاڻي چڪر هڻنديمانس. سڀاڻي نئون لٽو کڻي ايندم وري نئون لٽو ڏينديمانس. تحفو ڏينديمانس. ڪپڙو وٺو ڪپڙو ڪپڙو. هاڻي اهو لالا ويو. الاء اهڙا لالا ته روز اچن.